بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کناں کہ شما درا وش سلامت ئے اور اللہ پاک ہر ٹائم شمارا وش سلامت بکن، خوش بکن، آباد بکن۔ گڑا مرچی ما آرتا شمئے واسطہ مختلف طریقہ جیولریز، یعنی کہ طریقہ طریقہ نیکلیساں، ٹاپساں اور ٹکلا، یعنی کہ مندریک، چلا، رنگ، درا ڈفرنٹ ڈفرنٹ ٹائپ آف کایاں۔ امید کناں کہ شمارا پسند کاینت اور اے مناسب ریٹ ءَ ہوں دستیاب آں۔ انچو کہ شما دیت کنے کہ ہرچ سیٹ ءِ جہلا آیانی پرائز ہم داتا، مناسب پرائز اے۔ انچو کہ شما درو سرپد ئے کہ نی عید ءِ سیزن اے۔ شما لوگا نندے وتی واسطہ عید ءِ شاپنگ ءَ کت کنے، ہرچی شما دل لوٹی شما آرڈر کت کنے۔ اگاں شمارا منی چیز پسند کاینتیں، دوست بنتیں، اگاں شما بائی کنگ لوٹے گڑا منی گوما ضرور رابطہ بکنے۔ شما منا انسٹاگرام ءَ ہم ڈی ایم کت کنے، شما منا کامنٹ ہم کت کنے۔ وہدے کہ شمارا گیشتر چیز لوٹی، گڑا من شما واسطہ ضرور کاراں۔ گڑا منا بدے اجازت۔ انشاءاللہ تعالی ملیں وتی نیکسٹ ویڈیو۔ وتی باز باز خیال بدارے، لوگ مردمان خیال بدارے۔ ٹیم سر برے اور ٹیم سر واپسی۔ اللہ میارے۔